ما نريد الفاسد وما يبقى يمنا، ما نريد الفاسد وما يبقى يمنا. احنا اول ناس هدينا الوطن، واحنا اخر ناس نرجع عن هدفنا. احنا اول ناس غنينا الوطن، واحنا